السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اڄ حسین عباس وی میݙے نال ہے تے میں، تے اڄ اساں آئے ودوں بھٹی پارک۔ بھٹی پارک بالکل خیر زیادہ دور کائنا، نزدیک ہا۔ تے کراچی شہر دے وچ ہے بھٹی پارک۔ تے اساں ہݨ ٹردے پھردے ہیں، ݙیکھدے ہیں بھٹی پارک دا ماحول کس طرح دا ہے۔ ݙیکھدے اڳوں تاں ماحول کس طرح دا ہے۔ اے چھوٹے چھوٹے ٻال ودن ساݙے بیک گراؤنڈ دے پچھوں۔ اے کھیݙے ٻال دی کھیݙݨ دی جاہ ہے۔ تے اتھاں کر زیادہ تر اکثر ہیں پاسے صرف ٹک ٹاک والے آندن، ٹک ٹاک اپݨی بݨیندن، ویڈیو بݨیندن، تے یوٹیوب والے وی آندن، اپݨا یوٹیوب واسطے بݨیندن تے ٹک ٹاک وی بݨیندن۔ تہاکوں ݙکھیندوں کیڑھے کیڑھے، تہاکوں ݙکھیندوں اے یوٹیوب واسطے وی اور ٹک ٹاک وی بݨیندن۔ خیر، ٹر پھر گھدی ہیسے تے ہے تاں خیر چھوٹی جئی پارک، زیادہ وݙی پارک وی کائنی۔ تے دھپ دے سامݨے ٻیٹھوں، سورج دے بالکل سامݨے ٻیٹھوں تے اکھیں نوٹیج ویندیاں۔ تے اے پچھوں ساݙے ݙیہدے ٻیٹھے ہوسو تے اے کوئی پاݨی کھڑے تے خیر زیادہ وݙا کائنی، چھوٹا جیہاں۔ تے اے ݙیکھو، میݙے پچھوں ݙیکھو۔ تے خیر ہے تاں چھوٹی جئی پارک، ݙیکھدے ہیں اڳوں ٹردے پھردے حالی تھک ڳیوں، صحیح کریندا ٻیٹھے۔ جوان صاحب کوں آکھیا اسیں سئیں میں پنجاب آ تے ہی میکوں فون کیتے، میں آکھیا ماما میں اوساں تے میکوں جیڑھا نا کراچی گھما پھروا۔ تے کوشش کیتی ودوں میکوں ٹرویندے پھرویندے ودوں، کافی جئیں تے ڳئے وی ہے اساں، مزید ویسوں وی سہی۔ تے حالی فی الحال بھٹی پارک ہے تے گھمدے پھردے ودے ہیں، وݙی پارک کائنی تے کافی عوام وی ہے پئی، رش ہے تے ہر کوئی اپݨے ماحول دے حساب نال ویڈیو وی بݨیندا ودے تے ٹک ٹاک وی بݨیندا ودے۔ بھٹی پارک ہے، چھوٹی پارک ہے، اکثر تر ٹک ٹاکر زیادہ آندن، کیونکہ ٹک ٹاک زیادہ بݨیندن۔ کیوں حسین بس ہݨ توں ٹک ٹاک بݨیسیں؟ اے نہ سی آہدے سی میں ٹک ٹاک کرنا بݨیساں، پر ٹک ٹاک بݨا، میں کوں آکھیا آہدے سی ساکوں ݙا نہیں آندا بݨاوݨ۔ واقعی صحیح ڳالھ ہے، ٹک ٹاک ہے ہی اڄ یوٹیوب تھوڑی بہتی سمجھ آندی ہے۔ چلو ٻیلی اے ہے، ٹر پھر کیتا، انجوائے وی تھی ویندی ہے۔ تے یوٹیوب واسطے ساݙی ویڈیو وی مثال ہے بݨ ویندی ہے۔ تے ولا ݙیکھدوں اڳوں تے ڄل تے کیا چیز ہے۔ سیٹنگ ماشاءاللہ بڑی پیاری ہے۔ تے اے ݙیکھو ماشاءاللہ کیسا خوبصورت لڳدا کھڑے۔ تے اتھاں کے بھی پھل بھی سوہݨے سوہݨے لڳدے ہن، تہاکوں ٻیا پھل ݙکھاواں۔ اے او پچھوں پھل ہے وے۔ ماشاءاللہ اے بھی بہترین ہے، یعنی کہ ہیں چھوٹی پارک دے وچ اے ہے سیٹنگ ماشاءاللہ اچھی کیتی کھڑے۔ تے اے ݙیکھو۔ تے اڳے توں چلدے مزید ݙیکھدے ہیں کیا چیز ہے۔ اڄ حسین عباس کوں ہیندے اتے چڑھینوں۔ اڄ اتے چڑھا تے ہیں کول جھوٹے کھوینوں۔ ݙیکھو کیا تھیندے جوان نال۔ ہاں حسین عباس، چل چڑھ ونڄ، پتہ لڳ ویسے اڄ۔ پرلے پاسوں پوڑی آئی۔ اڄ ݙیکھو حسین عباس نال کیا تھیندے۔ خیال نال، خیال نال۔ اڄ ݙیکھو حسین عباس نال کیا تھیندے۔ اڄ یا وت ہیندا تلواں پتہ گھسیج ڳیا۔ ایویں آندے۔ ماشاءاللہ خیر ساݙے قد قد جیݙیاں ہن۔ تے ویسے ہن خوبصورت۔ تے چھوٹی جی پارک ہے، بھل جیڑھا نا ہیندے وچ سیٹ اپ بڑا اچھا پیارا سیٹ اپ کیتا ڳئے۔ تے دوستو اگر تہاکوں ساݙا گھمݨ پھرݨ اگر تہاکوں اچھی لڳدی ہووے، ویڈیو ساݙی اچھی لڳدی ہووے تو کمنٹس میں جیڑھا نا تساں اپݨی رائے لازمی ساکوں ݙسایا کرو۔ تے اے ماحول ساݙا کراچی شہر دا ماحول ہے۔ تے حسین عباس کوں انشاءاللہ ارادہ کیتی کھڑوں ٹرݨ پھرݨ دا پورے کراچی دے وچ۔ تے تہاکوں انشاءاللہ کوشش کریسوں پورا کراچی گھمسوں۔ تے ہیکوں لازمی ہیکوں پورا کراچی گھموا تے ول ہیکوں پنجاب بھیجیسوں۔ حال ارادہ کیتی کھڑوں ٻیلی تقریباً ہک مہینہ ݙو دے اندر اندر ہیکوں پورا کراچی گھمویسوں۔ تے کافی سارا شہر ہے، تے پارکاں وی ہن، تے سمندر وی ہن، گھمݨ پھرݨ دے چیزاں ڈھڳ چار ہن۔ تے اساں پورا انشاءاللہ کوشش کریسوں پورا ہی گھمسوں۔ تے انشاءاللہ تہاکوں ارادہ ساݙا اے وی ہے، اساں لاہور والی سائیڈ تے وی ونڄݨے، تے لاہور وی ونڄ تے اتھاں پورا ماحول، پوری ویڈیو، جتھاں جتھاں مثلاً مشہور چیزاں ہن، اساں ہوں علاقے چ وی ویسوں۔ دوستو، ہݨ پیوں اساں تھک، ہݨ ٻہہ پیوں، ہݨ سہی کڈھیندے ٻیٹھوں تے سہی کڈھ تے ولا اڳوں تے ویسوں۔ اگر کوئی ساݙے بھراویں کوں کوئی جگہ اچھی لڳدی ہووے، بھائی جان ٻیلی ساکوں فلانا علاقہ ساکوں ݙکھوا یا فلانی پارک ݙکھوا یا فلانی کوئی مزار ہے کراچی شہر دے وچ، ساکوں کمنٹس کر سڳدے، ساکوں ݙسا سڳدے۔ انشاءاللہ ہوں بھائی کوں اساں ہوں جگہ تے ضرور ویسوں، ہوں جگہ دی وزٹ کریسوں، تہاکوں او جگہ اساں پوری ݙکھیسوں تے اتھوں دے ماحول وی تہاکوں ݙسیسوں، ٻیلی اتھوں دا ماحول کیا ہے، یا دربار ہے یا مثال کوئی پارک ہے، تے اساں تہاکوں او وی مزید ݙسیسوں۔ تے انشاءاللہ جیڑھا بھرا ساکوں کمنٹس کریسی، اساں ہوں کوں وی جیڑھی جیڑھی جگہ دا مثال او ساکوں آکھسی، اساں ضرور ویسوں ہوں جگہ دے اتے۔ دوستو، شام تھی ڳئی ہے تے ہݨ پروگرام بݨی ٻیٹھوں گھر ونڄݨ دا۔ ماشاءاللہ، اے ݙیکھو سورج ہی لہندا ویندے تے تہاکوں ݙکھاواں سورج۔ سورج کہیں۔ ݙیہدے ہوسو شام تھیندی ویندی ہے تے اساں ہݨ گھر دا پروگرام بݨائی ٻیٹھوں تے گھر ویندے پیوں۔ تے اڄ ساکوں کمنٹس ساکوں لازمی ݙسیسو تے اتھوں دا ماحول، بھٹی پارک دا ماحول تہاکوں کیویں لڳے؟ تے ساکوں کمنٹس وی لازمی کرائے، شیئر کرائے، سبسکرائب کرائے۔